ډینټیسټ د غاښونو ډاکټر نه خو دې کنه نو یاره نه درځي مہربانی پاکستان دا صدا پاکستان دس درسن ماشاء اللہ پاکستان صدر سے نمنی خدیخہ سید ازان السلام علیکم دا پاکستان صدر سے نمنی سید ازان پاکستان دس در سنم دے بنا ہوا تھا پاکستان ہاں کوئی پتہ نہیں راجا پاکستان دس در سنم دے پاکستان دس در ا ڈاکٹر عارف ماشاءاللہ ماشاءاللہ تھینک یو یہ غرش پاکستان دس در سنم دے تھینک یو